ויאמר אדוני אלי, ראה, החילפי תפלפונך, אף שיחן ואף ארסה, אוכל ראש לא רשף אף ארסה, ויסה שיחן לגרותנו, הוא וכל עמה למלחמה יחסה, ויתנהו אדוני אלוהינו לפוננו, ונחותו ואבונו ואף כל עמו, ונלכוד אף כל עורו בעבהי, ונחרם אף כל עיר מבין, והנושים והטוף לא השארנו שריב, רק הבהמה בוזזנו לנו, ושלל העורים אשר לא חודנו, מערער אשר על סבב נחל ארנן, והעיר אשר בנחל ועד הג'לעב, לא יבוא גריו אשר סוגבו ממנו, אז הכל נובן אדוני אלוהינו לפוננו, רק על ארץ בני עמון לא גורבתו, כל יד נחל יבק ועורי הור, וכל אשר סוו אדוני אלוהינו, ונפן ונעל דרך הבושן, ויסע מלך הבושן לגרותנו, הוא וכל עמה למלחמה אדרעי. ויאמר אדוני אלי, אל תירותו, כי ביודך נותתי אותו, ואף כל עמה ואף ארסה, ועושיתו לו כאשר עושיתו לשיחן מלך האמורי אשר יושב בחשבון. ויתן אדוני אלוהינו בידינו גם אף מלך הבושן ואף כל עמו, ונקהו עד בלתי השאיר לו שריב, ונלכד אף כל עורו בעב ההיא, לא יבוא גריו אשר לא לוגחנו מאיתם, ששם עיר כל חבל ארג'ב ממלך אפעק בבושן, כל אלה עורים בסורף חמה גבוה דלותיי מבריח, לבד מעורי הפרוזי הרבה מאוד, ונחר אמתם כאשר עושינו לשיחן מלך חשבון, החרם כל עיר מבין הנושים והטוף, וכל הבהמה ושלל העורים בזנו לנו, ונגח בעד ההיא אדהורס מיד שני מלכהו אמרי אשר בעבר הירדן من ناحل أرنان عظهر حرمان صيدانين يقرؤوا لحرمان سريان وها أماري يقرؤوا لسنير كل عوره ميشار وخل هج العض وخل هبوشان عدس الخاء وأذراعي عوره مملاخ فعق ببوشان كي ركعق مالخ هبوشان
نشار مياثر هرفائم هن عرس عرس برزال هلاهي بربث بني عمان تيش عمث أركا وأربع عمث رحبة بأمث إيش وأذها أرس هزاث يا رشلو بعضها هي مي عراعير أشر علنا حال أرنان وحسيها نجي العاد وعراب نفاتي لروبني ولا جذي ويا ثلج العض وخلب بشان مملاخ ثعاق نفتي لا حصي شبطها من الشاء كالحابل هو الجب لخلب بشان ههو يقري أرس رفائم يا إربن من الشاء لقاح أفكل حابل الجب عذجب للجشوري وهم عخافي ويقرى ثم على الشماء اذهب بشان حوض ياير عاد هيوم هزا والمخير نفاتي اذهج العاب ولا روبني ولا الجذي نفاتي من الجلعاب وعذنا حال أرنان تخنا حال أغبول وعاذ يبق هنا حال جبول بني عمان وها عربة وها يردن أغبول مكنا راف وعاذ يومها عربة يومها ملاح تحاذ أشدادها بيسجا مزراحا وأساود خام بعضها هي لمار أذانا يلاه خام نظل خام أذهو أورس هزف لرشتا حلوس انت عبرو لفنة أحي خام بني إسرائيل كل بني حايل راك نشي خام وطب خام ومقن خام يضعتي كمقن رب لخام يشبو بعار خام أشر نفاتي لخام أشر ياني يحأذني لاحي خام كو خام ويارش وغمهم أذهو أورس أشر أذني ألاحي خام نذل لهم بعبر هيردن وشبتام إيش لير الشهر أشر نذاتي لخام وأثياش وعصي وذي بعضها هي لمار عنا خهورا إذ قال أشر عصا أذانا يا لاه خام لشنا هم لاخيم ها إلا كن يا عسى أذني لخال همم لخف أشرت عبر شما لا تيراؤم كي أذني يا لاه خام هو أني الحام لخف